هاڻي گهڻي ڄاڙي نه هڻ. مالا تون نڪر منهنجي گهر مان، هل. نٿي نڪران، ها نٿي نڪران، ڇا ڪندين؟ عجيب ڏاڍائي آ، گهر به منهنجو ۽ رعب به منهنجي مٿان. خبر آ مون کي خبر آ، جيڪي هن ڳوٺ ۾ تو جايون خريد ڪيون هن. اڙي اها ته شابس آهي رئيس کي، جنهن توهان کي لاوارث سمجهي رهڻ جي لاء مٿي ڇانو گهر ڏنو. ها، جي نه ته هن ڳوٺ ۾ ڇا، ڪاٿي به ڪتي جي ڏر به نه مليو هان، جاتي مٿو لڪايو هان. بس مائي بس، هاڻي گهڻو ٿي ويو. نٿو چوانء ته وڃي ٿي وڌندي. اي مٺيس، اڄ ته ڪو اهڙو اٺ به گج گوڙون ٿو ڪري. ڏس مائي ڏس، منهنجي صبر جو گهڻو امتحان نه وٺ. جيڪڏهن نه مون صبر ڇڏيو ته. ته ڇا؟ تون ڇا ڪندين؟ ڇا ڪندين تون؟ ها؟ تون ڇا ڪندين؟ ڇا ٿو چئين ته ڇا ڪندين؟ پري ٿي، هٿ ڪڍ، پري ٿي، پري ٿي. ها ڏسان، هل، هل مون کي، هل. ڪري ڇا ٿي؟ تو سمجهيو ڇا آهي؟ سمجهيو ڇا آهي؟ تو سمجهيو ڇا آهي؟ ها سمجهيو ڇا ٿي؟ ها روڪ، روڪ مون کي روڪ. تو ڇا سمجهيو آهي؟ ها خير سان، خير سان ٿا اچايو. مان تنهنجي بربادي ڪندس، توکي مان برباد ڪندس. خيران خيران منهنجو نالو اٿئي جمال خان. خيران سان کئونسياهيو، خيران سان کئونسياهيو. مان توهان جي روٽي رد ڪندس. ها، پري ٿي، پري ٿي. توبه منهنجا مولا توبه، مائي آ مصيبت آ، الله شل پناهه ڏي هن ظالم ڏائڻ مائي کان، الله ڪندئي ڪا ڄنگهه ڀڄندئي، هي ته ڏس ڀيڻا مون سان ڪهڙو ناحق ڪري وئي آ. اچڻ ڏي مجو کي، اصل اهڙي ٿو ڪرايان. ظلم خدا جو. ڊاڪٽر سان ڪهڙي مقصد خاطر مليو، اها خبر اڃا تائين نه پهچي سگهي آهي. محمود مون کي پورو شڪ آهي ته جيڪا پيرل ۽ سهراب جي مٿان هلا ٿي آهي، ان ۾ سوڍي جو پورو پورو هٿ آ. جيڪڏهن ان ۾ سوڍي جو هٿ آهي نه ته دلاور خان پڪ سمجهو ته اسان کي ماني ۾ نشو ڏنو ويو هوندو. اهو ان رات ماني ڪير کڻي آيو هو؟ اسان وٽ ته روزانو غلام قادر ماني کڻي ايندو آهي. غلام قادر کان اها پڇا ڪرڻي آهي ته ان رات هن کي ماني بورچيء ڏني هئي يا سوڍي؟ ٿي سگهي ٿو سوڍو بورچيء کي لالچ ڏئي پاڻ سان ملائي ويو هجي. خير ائين به ٿي سگهي ٿو پر بورچي ايڏو وڏو قدم کڻندو؟ بورچيء کي صرف نشو ملائڻ لاء چيو هوندائين. ان کان پوء ڇا ٿيندو؟ ان کي بي خبر رکيائين. هم، ائين به ٿي سگهي ٿو. جيڪڏهن دلاور خان توهان اجازت ڏيو ته بورچي جي سيني تي بندوق رکي ان کان پوري حقيقت معلوم ڪيون. بورچي ته ڪجهه ڏينهن لاء موڪل وٺي ويو آهي. ان جي جاء تي هاڻي ٻيو ٿو ڪم ڪري. واپس ڪڏهن ايندو؟ ڪجهه چئي نٿو سگهجي. انهيء ڪري محمود هاڻي ائين ڪر. تون سڀاڻي نڪري وڃ ۽ هن کي ڪيلي هنڌ وٺي آ. هتي پڇونس ٿا، پوء جيڪا حقيقت هوندي، معلوم ٿي ويندي. ائين به صحيح آهي. اجائي شڪ ۾ رهڻ کان بهتر آهي ته ان کان حقيقت پڇي ڇڏيون. ادا ڇا ڳالهه آهي؟ خير آ ڪا ڳالهه ڪونهي. ادي تون به وڃي آرام ڪر. دلاور خان به آيو آهي، جيڪڏهن تون هتي ئي ويٺي رهين نه ته دلاور خان جا شڪ اڃا به وڌندا. منهنجي هتي ويهڻ سان شڪ وڌن ٿا ته وڌڻ ڏي. ادي هن وقت دلاور خان جا شڪ اسان جي لاء صحيح ناهن. منهنجو چوڻ وٺ، تون به وڃي آرام ڪر. تون چئين ٿو ته وڃان ٿي، باقي دلاور جي هاڻي ڪاڻ ناهي ڪڍڻي. هي وقت اسان جي فائدي ۾ ناهي، ان جي ڪري دلاور جي ڪاڻ ڪڍڻي پوندي. آخر ڪيترا ڏينهن ادا، ڪيترا ڏينهن؟ اڃا ڪجهه ڏينهن انتظار ڪر. جڏهن صحيح وقت آيو ته ٻئي حويلي ڇڏي هليا هلنداسين ۽ پوء پاڻ ئي اسان کي پرچائڻ لاء جوتيون گسائيندو ايندو. اهو الائي ڪڏهن وقت ايندو جو دلاور اسان جي ڪاڻ ڪڍندو. تمام جلد ادي، تمام جلد. جيڪڏهن بورچي انهن جي هٿ اچي ويو ته دلاور خان اڳيون پويون سڀ ڪسرون مون مان ڪڍندو ۽ اهي سڀ ٿيل خون منهنجي کاتي ۾ لکيا ويندا. مون کي جيڪڏهن خوش رهڻو آهي ۽ پنهنجي سر جي سلامتيء ڏانهن خير گهرڻو آهي ته منهنجي سر مٿان بورچي ۽ ڊاڪٽر کي صدقو ٿيڻو پوندو ۽ ان ڪم لاء اڃا 2-3 لک خرچ ڪرڻا پوندا. صبح سج اڀرڻ سان ئي جيئن دلاور ٻاهر نڪرندو، الماڙيء کي ٻيو کاٽ هڻي. ڪنهن سان وڃي سودو ڪيان، جيڪو اهو ڪم تمام جلد ڪري ڏي، تمام جلد. ها. جڏهن اسان جو ڪم پيو آ نه، نجيب جهڙي هٿيار کي به زنگ لڳي ويو آ. نه حاڪم خان نه، نه ئي نجيب کي زنگ لڳو آهي ۽ نه ئي ان جا قدم پوئتي هٽندا. پوء ايڏي دير ڇو پئي ٿئي؟ حاڪم خان اهو ڪونه ٿو ڏسين ته نجيب جي سامهون آهي ڪير؟ جيڪڏهن سامهون ڪو مخالف ڪمزور هجي ها نه، ايترا پئسا اسان خرچ ڪيون ئي ڪونه ها. جڏهن خبر به اٿئي ته پوء صبر ڇو نه ٿو ڪرين؟ وارث خان توهان اڃا چئو ٿا ته مان صبر نه ٿو ڪيان. گهڻا ڏينهن ٿيا آهن؟ مون کي گهڻا ڏينهن ٿيا آهن مان جو دربدر آهيان. نه حاڪم خان نه، توهان دربدر ناهيو. ڇا هي حويلي ۽ هي اوطاق توهان جي پنهنجي ناهي؟ وارث خان اهي تنهنجا منهنجي مٿون وڏا قرب آهن. تمام گهڻا احسان آهن. پر يار مان هن وقت پنهنجي حويلي کان تمام گهڻو پري آهيان. نه حاڪم خان منهنجو تو مٿان ڪو به ٿورو ناهي پر تمام جلد تمام جلد تون پنهنجي حويليء ۾ هوندين. ڪجهه گهڙيون ته ويهه نه ٿيندو. ايتري به ڪهڙي جلدي آهي؟ همراهه کي ٽائيم ڏنل آهي ۽ وقت تي پهچڻ منهنجو پهريون اصول رهيو آهي. ۽ اسان به نه چاهينداسين ته تنهنجي ان اصول جي ڀڃڪڙي ٿئي. اچئي وٺ پنهنجي امانت. گهڻا آهن؟ جيڪي تو چيا. پورا آهن؟ بلڪل، تون ڳڻي سگهين ٿو. پورا 2 لک. پوء مون کي اجازت؟ ٿورو خيال سان نڪرجانء نجيب، خانو به تنهنجي پٺيان باهه ٻاري ٿو وتي. مان خانوء جي رخ چڙهڻ نٿو چاهيان، تڏهن خانو منهنجي پويان آهي، پر جنهن ڏينهن مون پنهنجو رخ مٽايو ته خانو پنهنجي پيرن تي نه بيهي سگهندو. اسان به اهو چاهيون ٿا ته خانو کي کٽ ڀيڙو ڪري ڇڏ. پر انهيء ڪري اسان تو مٿان زور نه ٿا رکون، جو في الحال تون پنهنجو ڪم پورو ڪري وٺ. بي فڪر ٿي رهه ڪمال خان، پهريان هي ڪم پورو ڪرڻ ڏي، انهيء کان پوء پهريون ڪم خانوء جو بلو ڪرڻ هوندو. بابا سائين ڇا ٿا سمجهو ته نجيب دلاور خان کي ختم ڪرڻ ۾ ڪامياب ويندو؟ ڪمال خان، مون کي ڪو اهڙو ڏينهن ياد ڪونهي، جنهن ڏينهن مان نجيب کي ڪو ڪم چيو هجي ۽ هن نه ڪيو هجي. نجيب ته چڱن ڀلن شهه تيرن جا پٽڪا ڌوڙ ڪري ڇڏيا. پوء اهو دلاور خان ڪهڙي شيء آ؟ پر دلاور خان به اهو هاٿي آهي، جنهن کي ليٽائڻ جهڙي تهڙي جي وس جي ڳالهه ئي نه. ڪمال خان، نجيب جهڙن تهڙن مون ناهي. هي به مجيب جو ڀاء اٿئي ڀاء. هي اهو راڪاس آ، جيڪو دلاور خان جهڙي هاٿي جو گوشت به هڏن سوڌو کائي ويندو. ها، مجيب وانگر هي به راڪاس اٿئي راڪاس. ڪنهن کي چوان ته اهو ڪم ڪري ڏي. اهو ڪم مون کي ئي ڪرڻو پوندو. پر جي ڪنهن مون کي ڏسي ورتو، تڏهن ته ظاهر ٿي پوندس. پر جيڪڏهن هتي ائين ئي گهمندو رهيس ته تمام جلد محمود بورچيء کي ڪيلي ايندو، پوء سمورا راز ظاهر ٿيندا. ان کان سٺو آهي ته هتان نڪري پوان ۽ پئسن جو آسرو ڏئي ڳوٺ کان ٻاهر وٺي وڃانس، پوء اتي ئي هن جو ڪم پورو ڪيان. ائين ئي ڪرڻو پوندو. ها، ائين ئي ڪرڻو پوندو. اچڻ ۾ ڏاڍي دير ڪري ڇڏيئي. ڪجهه نڀاڳا ماڻهو واٽ تي ويٺا هيا، ان ڪري واٽ مٽائي اچڻي پئجي وئي. انهيء ڪري ڪجهه دير ٿي وئي. ڪم ٿي ويو؟ ها، تنهنجو ڪم ٿي ويو. هي وٺ پنهنجو حصو. هاڻي ڪم ڪرڻ ۾ مزو ايندو نه. هاڻي اهو ٻڌاء ته هي پئسا ڪنهن وٽ رکندين؟ چاچي ڳهڻي کي ڏيندم ۽ ان کي چيو آ ته منهنجي لاء گهر خريد ڪر. ڇا توکي گهر ۾ رهڻ جو موقعو ملندو؟ پنهنجي جڳهه هوندي، مان نه ته بابا ئي رهي پوندو. آخرڪار پرائي گهرن ۾ ڪيستاڻي رهنداسين؟ ته پوء هل، پهريان تنهنجي انهن پئسن جو بندوبست ڪري اچون. مان به اهو ئي ٿو سوچان ته پهريان هن بار کي لاهي وٺان. ڪٿي آهي ڳهڻو؟ داني خان جي ڳوٺ ۾ رهيل آهي. ڪٿان هلڻو پوندو؟ هتان ئي وچان پنڌ ڪري ٿا هلون. ڪلاڪ اڌ ۾ پهچي وينداسين. مجو، اڄوڪو ڏينهن تنهنجي حوالي. جيڪو ڪم ڪرڻو اٿئي ڪري وٺ. سڀاڻي کان وٺي باهه باني آهي باهه. جيڪڏهن اهڙو مال ايندو رهي نه ته پوء ملڪ پورو ٻاري ڏيندومانء ملڪ. ڇو ته موت جو ٻيو نالو مجو آهي مجو ۽ مجو ڪنهن کي معاف ناهي ڪندو ناهي ڪندو. ڀائي خيال ته ڪر. ادا معاف ڪجانء. اهڙيون ڏهه ڍڳيون مٿان ٻيون به اڇل پر ادا نه چئو ادا نه چئو. مئا وڏو ڪو ٻلو آهين. اهو نالو به منظور آهي پر ادا نه چئو ادا نه چئو. مون مري ٿو منهنجي مٿان. ڇو نه هن کي بيوقوف ڪري خيران کي ڇتو ڪيان. هم. ائين ئي ڪرڻو پوندو. چڀڙ. تنهنجي کلڻ تان صدقو وڃان، حڪم ڪر ڇا ڪرڻو آهي؟ چڀڙ، ٻارڻ ختم ٿي ويو آهي، جهنگ مان ٻارڻ ته ڪري اچ. اچي، هي ڏهه رپيا اڄوڪو ڏينهن ٻارڻ ڪر، سڀاڻي مان تنهنجي لئه ساجهر هليو ايندس پنهنجي سهڻيء لئه. هي وٺ پنهنجا ڏهه رپيا، انهي مان وهنجڻ جو صابڻ وٺي وڃي پنهنجو بت ڌو، ڪا مئا کک جي ڌپ ته نڪرئي. وڏو آيو آهي مون کي ڏهه رپيا ڏيڻ وارو، شرم به ڪونه ٿو اچئي. ڀلا مون ۾ ايڏي ڌپ آهي ڇا؟ نه نه ايڏي ته ڌپ نه هوندي، هفتو اڳ ۾ ته وتو هوس. هونء ئي مائي لائين تي اچي ويندي، ڪاڏي ويندي؟ ان ريت ڳوٺ ۾ وڏيون بڀڪيون پيو هڻين. هينئر تنهنجو سراء ڇو بند ٿي ويو آهي؟ ڪجهه غلط فهميون هيون مجو، جن کي مان درگذر ڪري ڇڏيو ۽ هاڻي توهان کي به درگذر ڪرڻ کپن. ايترو جلد سوڍا، مان پنهنجي بيعزتي وساري ڇڏيو. مجو، مان توهان جي ڪا به بيعزتي ناهي ڪئي. ۽ ان رات جيڪو تون ڏاڍ پيو ڏيکارين. ان غلطيء جي مان معافي گهران ٿو. معافي گهرڻ سان مجو ته توکي معاف ڪري ڇڏيندو، پر مون کان توکي ڪير بچائيندو؟ جيڪڏهن منهنجي مارڻ مان توکي فائدو ملي ٿو ته مان توکي نه روڪيندس. جيڪڏهن فائدو نه ملندو، نقصان به نه ٿيندو. اڃا به دوست مٿان ٿورو ٿي پوندو. پر جي مان توهان کي فائدو ڏيان ته؟ تون پاڻ ٻين جي ٽڪرن تي پلجين پيو، تون اسان کي ڇا فائدو ڏيندين؟ مجون مون سان هٿ ملائڻ ۾ توهان کي وڏو فائدو پوندو. پوء مان ڀلي ٻين جي ٽڪرن تي پلندو هجان يا کڻي بک تي ئي هجان. توکي ڇڏي ڏيون، اسان کي ڪيترو فائدو ٿيندو؟ مون کي ڇڏڻ سان گڏ توهان کي لک جو فائدو پوندو، لک جو. ائين ٿي سگهي ٿو ته. ڪهڙو ڪم؟ خون ڪرڻو آهي، خون. ڪيڏا به ڪمينا ڇو نه هجون، پر هڪ لک جي لاء ماڻهو نٿا ماري سگهون. ٻه لک، ٻه لک. ڪير آهي اهو؟ هڪ معمولي ماڻهو آهي، معمولي. معمولي هجي يا معتبر، تون اهو ٻڌاء ته آهي ڪير؟ رئيس دلاور جو بورچي. ان سان تنهنجي دشمني ڪهڙي؟ منهنجي ان سان ڪهڙي به دشمني هجي، ان سان تنهنجو ڪو به سروڪار ناهي. اها ڳالهه تنهنجي به صحيح آهي. اهو ڪم ڪڏهن ڪرڻو پوندو؟ اڄ، بلڪه هينئر جو هينئر. ڪٿي ملندو؟ جيڏانهن وڃو پيو آ. داني خان جو ڳوٺ. اتي ئي آهي. پئسا ڪٿي آهن؟ هي وٺ لک بيانو. باقي؟ اڄ ڪم ڪري وٺو. سڀاڻي توهان کي پئسا ملي ويندا. جتي چئيو اتي توهان کي ڏئي ويندس. تنهنجي زبان مٿان مون کي اعتبار ناهي. توهان ڇا ٿا چئو نجيب؟ جڏهن مجو اعتبار نه ٿو ڪري ته پوء مان ڪيئن اعتبار ڪندس؟ نجيب هڪ لک لاء ضمانت ٿو گهري. ڪير هيو ۽ ڪنهن ضمانت ڏني؟ ٻڌاء سوڍا خان، ڇا ڪرڻو آهي؟ مجو ان کي چڱي طرح سڃاڻي. ان کي اڄ جو اڄ ختم ڪرڻو آهي. ان کي دلاور خان جا ماڻهو وٺڻ ويا آهن. جيڪڏهن انهن جي هٿ چڙهيو ته پوء؟ مجوء جي هوندي ان کي موت ملندو موت. تون وڃي سڪون جي ننڊ سمهه. ڇو ته موت جو ٻيو نالو مجو آهي مجو ۽ مجو ڪنهن کي معاف ناهي ڪندو ناهي ڪندو. پوء وڃو جلدي وڃو ته وري ڪنهن ٻئي جي هٿ نه چڙهي وڃي. شاباس. سوڍي جو پروگرام ته اڄ جو هو. جي اڄ سوڍو لک رپيا ڏئي ٿو، پوء ته وهه واهه ٿي ويندي وهه واهه. لک رپيا کڻي وڃي ڳوٺ ۾ هوٽل کوليندس، پوء ته اصل ٽيڪجي ويندس، ٽيڪجي. سوڍو ڪٿي آ؟ ٻاهر نڪري ويو آ. ٻاهر به ڪٿي؟ چئي پيو ته زمينن تي ٿو وڃان. چڪر هڻي ٿو اچان. سڪينه پنهنجي ڀاء جي سر لاء دعا گهري ڇڏ. ڇا ٿيو آ منهنجي ڀاء کي؟ اڃا ته ڪجهه به ناهي ٿيو، پر جي مون کي پڪو ثبوت ملي ويو ته هن کي منهنجي گوليء کان ڪو به بچائي نه سگهندو. منهنجي ڀاء ڪجهه به ناهي ڪيو، تنهنجا اجايا شڪ آهن هن تي. مان به اها ئي دعا گهران ٿو ته هن ڪجهه نه ڪيو هجي. آخر تون ڇا ڪرڻ وارو آهين؟ جيڪي منهنجا ماڻهو مارجي ويا، انهن ۾ تنهنجي ڀاء جو هٿ آهي. نه نه، منهنجو ڀاء تنهنجو ڪڏهن به دشمن نٿو ٿي سگهي. اها اڄ شام تائين خبر پئجي ويندي. جي هو بي ڏوهي آهي ته ان کي ڪجهه به نه ٿيندو. جي ڏوهي ثابت ٿيو ته اڄوڪو سج هن جي زندگيء جو آخري سج آ. انهيء ڪري توکي چوڻ آيو آهيان ته سوڍي جي روح جي ثواب لاء ختم ڪڍي ڇڏ، متان پوء توکي وقت به نه ملئي. دلاور، جي منهنجي ڀاء کي ڪجهه ٿيو ته پوء مان به زنده نه رهي سگهندم. اجايو بيگناهن جي خون وهڻ کان سٺو آ. ته اصل گنهگار کي سزا ملي. دلاور، منهنجي ڀاء کي ڪجهه به نه چئجانء، ڪجهه به نه. نجيبه، تون هتي بيهه ته مان ڳوٺئون ٿي اچان. پئسا رکڻ وڃين ٿو يا ان همراهه جي جاچ ڪرڻ؟ وڃان ٿو پئسا رکڻ. جيڪڏهن اهو همراهه ملي ويو نه ته ان کي ڌڪي هتي ٿو گهلي اچان. جيڪڏهن رک چڙهي وڃئي نه ته گهمايون اچجانسي. بي فڪر رهه، جيڪڏهن سامهون اچي ويو نه ته زنده بچي ڪونه نڪرندو. ڇو ته موت جو ٻيو نالو مجو آهي مجو ۽ مجو ڪنهن کي معاف ناهي ڪندو. موٽڻ واري ڪجانء، ائين نه ته بيهي بيهي مون مٿان ڊڀ ڄمي وڃن. واسطي مون کي ڇڏيو. مون تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ مون کي ڇڏيو. مجو معاف ڪر، ڄاڻي ئي ڪونه، ڄاڻي ئي ڪونه. مجو رب جي واسطي، اوتا، اوتا تون ئي چئيس مان مرڻ نه ٿو چاهيان مان. مرڻ ته ڪوئي به ڪونه ٿو چاهي، پر هي ڪمبخت موت به ته ڇڏي نه.